جئي جهوليلال دوستو توهان سڀن کي چيٽي چنڊ جي پرو جون مڙئي مڙئي مبارڪون اڄ سنڌيت ڏينهن آهي اسان جي اشٽ ديو جو جهوليلال جو ڏينهن آهي اچو ته سڀئي گڏجي خوشيون منايون چيٽي چنڊ جو اتسو منايون. مون کي چوڻ ۾ فخر ٿئي ٿو ته مان سنڌي آهيان. مان سنڌي ٻوليء ۾ سنڌي ڀاشا ۾ پنهنجي تعليم ورتي ۽ اڄ مان جنهن مقام تي آهيان اهو ان سنڌي ٻوليء ۾ مهارت حاصل ڪرڻ جي ڪري ئي مون کي حاصل ٿيو آهي. اڄ جيڪو مون کي مان سنمان ملي ٿو مون کي پنهنجي اباڻي سنڌي ٻوليء جي ڪري ئي ملي رهيو آهي. سنڌي ٻولي هڪ شاهوڪار ٻولي آهي. سنڌي ٻوليء تي منهنجون لکيل هي سٽون مان هتي چوڻ چاهيندس. هڪ سهڻي سٻاجهي ناري آهيان. مان هڪ سهڻي سٻاجهي ناري آهيان. ثقافت منهنجي سونهن آهي، پوشاڪ منهنجي مرڪ آهي. سنڌي ڀائر ۽ ڀينرون منهنجي پريت آهن. مان سنڌو ديش جي راڻي آهيان. مان اوندهه ۾ هڪ لاٽ آهيان. اميد آهيان، آسرو آهيان، سڪ به آهيان، سهڪار به آهيان. ناري به آهيان، ماروي به آهيان. ساندهه حيف آهي ته به مان ويچاري نه آهيان. مان اڃا به هار نه مڃي آهي. مان احساس آهيان، مان حساس آهيان. مان رحمدل به آهيان، مان راز به آهيان. پر پوء به مان بزدل ناهيان. مان جوش آهيان، جلوو آهيان ۽ جلاد ناهيان. مان هڪ سهڻي سٻاجهي ناري آهيان، مان سنڌي ٻولي آهيان. سائي وڻ جي ٽاري آهيان مان سنڌي ٻولي آهيان. اها آهي سنڌي ٻوليء جي درد ڀري داستان.